عليكم ورحمة الله وبركاته. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياص والأولياء والشهداء من لدن آدم النبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز وإلى حضرة أم أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة بصور دنگل قدس الله سره العزيز وإلى حضرة بحر العلوم وكي أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيد يوسف الجيلاني وإلى التور دنگل بابا قدس الله سره العزيز وإلى حضرة عاشق الرسول كندور أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيد علوي منفرمي قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. പ്രിയമുള്ള സഹോദരന്മാരെ, സഹോദരിമാരെ, നമ്മളിൽ നിന്ന് മൺമറിഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ടവർക്ക് വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ് ഉപ്പ മരണപ്പെട്ടവരുണ്ട്. റഫീഖിൻ്റെ ഉപ്പ കഴിഞ്ഞ ദിവസങ്ങളാണ് മരണപ്പെട്ടത്. അതുപോലെ ഒന്ന് രണ്ടാളുകൾ പറഞ്ഞിട്ടുണ്ടായിരുന്നു മരണപ്പെട്ട വിവരങ്ങൾ. അവർക്കും അതുപോലെ നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരെല്ലാം ഉണ്ടോ അവർക്കൊക്കെ വേണ്ടിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു ഫാത്തിഹ ഓതി ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള 500 സ്വലാത്തിലേക്ക് ഇൻഷാ അല്ലാഹ് മാക്സിമം ചൊല്ലുന്നത്ര ചൊല്ലാൻ ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. എല്ലാവരും അവരവരുടെ എന്തൊക്കെ ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ മനസ്സിൽ കരുതിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദരിമാരുടെ മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളുണ്ടോ അതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നിറവേറ്റി തരുമാറാകട്ടെ. അതുപോലെ എന്തൊക്കെ വിഷമങ്ങളുണ്ടോ പ്രയാസങ്ങളുണ്ടോ അതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകുമാറാകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അൽഹംദുലില്ലാ അൽഹംദുലില്ലാ സുമ്മ അൽഹംദുലില്ലാ അലിഫു മറ. അള്ളാഹുവിൻ്റെ മഹത്തായ അനുഗ്രഹം കൊണ്ട് അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല നമുക്ക് തന്ന ഇന്നത്തെ ആയുസ്, ആരോഗ്യം, സമ്പത്ത്, സമയം എല്ലാം ചെലവഴിച്ചുകൊണ്ട് 100 സ്വലാത്ത് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ ചൊല്ലാൻ ഭാഗ്യം ലഭിച്ചവരാണ് ഈ ഒരുമിച്ച് കൂടിയവർ. അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സ്വലാത്തിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും എന്തെല്ലാം ഹലാലായ ഉദ്ദേശങ്ങൾ വെച്ചുകൊണ്ടാണ് ചൊല്ലുന്നത്, അള്ളാഹുവെ നീ സാധിപ്പിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനെ, നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. മാനസികമായ ടെൻഷൻ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, ശമ്പളം കിട്ടാത്തവർ, മക്കളില്ലാത്തവർ, അങ്ങനെ തുടങ്ങി ഒരുപാട് പ്രയാസപ്പെടുന്ന സഹോദരിമാരുണ്ട്. അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും പൈശാചികമായ ഷർറുകളും ഒക്കെ അള്ളാഹു സുബ്ഹാനഹു റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനം അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഈ ചൊല്ലിയതിനൊക്കെ മിസ്ലി സവാബ് അമന്ന് മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അള്ളാഹു സുബ്ഹാനഹു എത്തിച്ചു കൊടുക്കുമാറാകട്ടെ. പ്രിയപ്പെട്ട കൂട്ടുകാരൻ റഫീഖിൻ്റെ ഉപ്പ മരണപ്പെട്ടിട്ട് 4 ദിവസമായിട്ടുണ്ട്. 4 ദിവസമായില്ലേ. അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല ഉപ്പയുടെ ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ മിസ്ലി സവാബ് അള്ളാഹു സുബ്ഹാനഹു എത്തിച്ച് ആ ഖബർ സന്തോഷമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ഖബർ അള്ളാഹു സുബ്ഹാനഹു വിശാലമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. 200-ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് കടക്കുകയാണ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله
سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അൽഹംദുലില്ലാ 200 സ്വലാത്ത് ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല നമ്മളിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. നമ്മളൊക്കെ മുറാദുകൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. മനസ്സ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു നന്നാക്കി തരുമാറാകട്ടെ. ആഖിബത്ത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല ആക്കി തരുമാറാകട്ടെ. ഈമാൻ അല്ലാഹു സുബ്ഹാനഹു സലാമത്താക്കി തരുമാറാകട്ടെ. എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. മക്കളില്ലാത്തവരുണ്ട്, അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഖൈറായ മക്കളെ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് ഉണ്ടാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. 300-ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് കടക്കുകയാണ്. അതുപോലെ ലൈക്ക് ചെയ്യുന്നവർ, ഷെയർ ചെയ്യുന്നവർ, സപ്പോർട്ട് ചെയ്യുന്നവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നവർ, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല എല്ലാവിധ ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ഓരോ ലൈക്ക് ചെയ്യുന്നതും ഷെയർ ചെയ്യുന്നതും സപ്പോർട്ട് ചെയ്യുന്നതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടം ലഭിക്കാൻ കാരണമാക്കി തരുമാറാകട്ടെ. മുത്തുനബിയോടുള്ള സ്നേഹം ധാരാളം മനസ്സിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല നിങ്ങളുടെ ഓരോ ലൈക്കുകളും ഷെയറിങ്ങും സപ്പോർട്ടുകളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല അതിനൊരു കാരണമാക്കി തരുമാറാകട്ടെ. മുത്തുനബിയുടെ ഷഫാഅത്ത് കിട്ടാനും മുത്തുനബിയുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കുവാനും ഒക്കെ അതിനൊരു കാരണമാക്കി തരുമാറാകട്ടെ. ഇതെല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല ഖബറിൽ സന്തോഷം ലഭിക്കുന്ന, ഖബർ വിശാലമാക്കാനും ഖബറിൽ നേരമൊക്കെ ആക്കാനൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല ഒരു കാരണമാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. എല്ലാവർക്കും വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അഡ്മിന്മാരാരുമില്ല, ഗസ്റ്റ് എടുക്കാൻ എനിക്കിവിടെ ഫോൺ ഹാങ് ആണ്. ഇന്നലെ നന്നാക്കി കൊടുക്കുന്നതാണ്. ഇന്നലെ ഫോണ് ഡിസ്പ്ലേ കംപ്ലൈൻ്റ് ആയിരുന്നു, എനിക്ക് എടുക്കാൻ പറ്റില്ല. ആകെ ഒന്നായിട്ട് ഓടിക്കളിക്കുക. അഡ്മിൻസ് ഉണ്ടെങ്കിൽ എടുത്തോളൂ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അൽഹംദുലില്ലാ 300 സ്വലാത്ത് ചൊല്ലി കഴിഞ്ഞു. അൽഹംദുലില്ലാ അള്ളാഹു നമ്മളിൽ കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുക്കുന്ന എല്ലാവരുടെയും മുറാദുകൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. ജോലി സംബന്ധമായ പ്രയാസം അനുഭവിക്കുന്നവരുണ്ട്. അതുപോലെ വിസ അടിക്കാൻ പ്രയാസം അനുഭവിക്കുന്നവർ, ശമ്പളം കിട്ടാത്തവർ, അങ്ങനെ ഒരുപാട് പ്രയാസങ്ങളിലൂടെ കടന്നു പോകുന്ന ഒരുപാട് സഹോദരിമാരുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല എല്ലാ പ്രയാസങ്ങളും നീക്കി ഖൈറായ ഫതഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല തുറന്നു തരുമാറാകട്ടെ. എന്ത് തടസ്സങ്ങളുണ്ടെങ്കിലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ തടസ്സങ്ങളും നീക്കി റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല പ്രദാനം ചെയ്യട്ടെ.
ഹബീബായ തങ്ങളെ ഇഷ്ടപ്പെട്ടുകൊണ്ട് അവിടുത്തെ സ്വലാത്ത് ചൊല്ലാൻ ഒരുമിച്ച് കൂടിയ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നിങ്ങൾ ആത്മാർത്ഥമായി പങ്കെടുക്കുന്നതിൻ്റെയും ലൈക്ക് ചെയ്യുന്നതിൻ്റെയും ഷെയർ ചെയ്യുന്നതിൻ്റെയും പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾക്ക് നൽകുന്നത് അള്ളാഹു സുബ്ഹാനഹു നമ്മൾ കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലു സവാബ് നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെ ഉണ്ടോ അവിടൊക്കെ ഖബറിലേക്ക് അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല ഇതിനൊക്കെ മിസ്ലു സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കട്ടെ. ഇവിടൊക്കെ ജീവിതത്തിൽ അറിഞ്ഞോ അറിയാതെ വന്നു പോയിട്ടുള്ള പാപങ്ങളൊക്കെ അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. നമ്മൾ ചൊല്ലി ഹദിയ ചെയ്യുന്ന ഹദിയകൾ അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല ഖബറിൽ നേരം പോക്കാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. എല്ലാം കണ്ട് സന്തോഷിക്കുന്ന ഖബറാളികളുടെ കൂട്ടത്തിൽ നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ, ഭാര്യ, മക്കൾ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവിടൊക്കെ ആ ഖബറിൽ സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. 400ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് കടക്കുകയാണ് ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. 400 സ്വലാത്ത് ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ കബൂൽ ചെയ്യട്ടെ, നമ്മളിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. മനസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന പ്രിയപ്പെട്ട കൂട്ടുകാരനാണ്. അദ്ദേഹത്തിൻ്റെ 100 ദിർഹംസ് കളഞ്ഞു പോയി, കാണാതായിട്ടുണ്ടെന്ന് പറഞ്ഞു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിൻ്റെയൊക്കെ ബർക്കത്തുണ്ട് അദ്ദേഹത്തിലേക്ക് ഞാൻ തിരിച്ചെത്താനുള്ള തൗഫീഖ് നൽകട്ടെ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എത്രയും പെട്ടെന്ന് കാണിച്ചു കൊടുക്കട്ടെ. സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്തുണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എവിടെയാണെങ്കിലും അത് കണ്ണിൽ കാണിക്കാനുള്ള തൗഫീഖ്, അതിനുള്ള വഴികളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തുറന്നു തരുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് 100ാമത്തെ സ്വലാത്തിലേക്ക് പോവാണ്. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അവസാനത്തെ 30 എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടു കൂടി ആത്മാർത്ഥത്തോടു കൂടി ദുആക്ക് ഇജാബത്ത് കിട്ടാനൊക്കെ വേണ്ടി മനസ്സ് കരുതിയിട്ട് ആത്മാർത്ഥമായിട്ട് ചൊല്ലുക. എല്ലാവരും മാക്സിമം നിങ്ങൾക്ക് അറിയുന്ന സലാത്ത് ചൊല്ലാൻ ആഗ്രഹിക്കുന്ന ആളുകൾക്ക് ഒക്കെ ഒരു 5-10 പേർക്ക് ഷെയർ ചെയ്യുക. ഇൻഷാ അല്ലാഹ് ആര് ചൊല്ലിയാലും അതിനൊക്കെ പ്രതിഫലം കിട്ടും. ഇന്ന് ഈ മജ്ലിസ് നിലനിന്ന് കൊണ്ടുപോകുന്ന ഒരുപാട് സഹോദരിമാരുണ്ട്. അതൊക്കെ ഇതിന് മജ്ലിസ് മിസ്ല സവാബ് കിട്ടിക്കൊണ്ടേയിരിക്കുകയാണ്. റഫീഖ് ഇപ്പൊ മത്സരത്തിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരു അടുപ്പാക്ക് ഇഷ്ടംപോലെ ദുആ കിട്ടി. ആമീൻ പറയുന്ന ലോകത്തിന്റെ പല ഭാഗങ്ങളിൽ നിന്നും ആമീൻ പറയുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ടല്ലോ. അതൊക്കെ ആ മിസ്ല സവാബ് ഒക്കെ അവരെ ഖബറിലേക്ക് കിട്ടിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. നല്ല മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുമ്പോൾ കിട്ടുന്ന ഗുണങ്ങൾ ഇതൊക്കെ തന്നെയാണ്. ചൊല്ലുന്നത് ആരാണ്, വരുന്നത് ആരാണ്, പോകുന്നത് ആരാണ് എന്നതിലല്ല, നടത്തുന്ന മജ്ലിസ് സ്വലാത്താണല്ലോ. അപ്പോൾ സ്വലാത്തിന് പങ്കെടുക്കുന്ന ആൾക്കാരൊക്കെ ഖബറിലേക്ക്, മരണപ്പെട്ടു പോയതൊക്കെ ഖബറിലേക്ക് കിട്ടിക്കൊണ്ടേയിരിക്കും. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവരുടെയും ഖബർ സന്തോഷാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അൽഹംദുലില്ലാ 500 സ്വലാത്ത് നമ്മൾ കുറഞ്ഞ സമയം കൊണ്ട് ചൊല്ലിക്കഴിഞ്ഞു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. സ്വലാത്തിനൊക്കെ ബർക്കത്തും കൊണ്ട് ഇരു ലോകം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിജയിപ്പിച്ച് തരുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് 43, 45, 17, 18, 40, 42, 44, 46, 47, 48, 49, 50. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ മരണപ്പെട്ടു പോയ ആളുകൾക്ക് വേണ്ടിയിട്ട് 100 തഹ്ലീൽ ഇൻഷാ അല്ലാഹ്. മരണപ്പെട്ടു പോയ ആൾക്കാർക്കും എൻ്റെ വലിയപ്പൻ്റെ ആണ്ടിൻ്റെ ദിവസമാണ് കഴിഞ്ഞ ദിവസം. അതുപോലെ റഫീഖിൻ്റെ ഒപ്പം മരണപ്പെട്ട് 4 ദിവസമായി.
അതുപോലെ വേറെ 2-3 ആൾക്കാർ ഉപ്പ മരണപ്പെട്ടവർ, ഉമ്മ മരണപ്പെട്ടവർ പറഞ്ഞിട്ടുണ്ട്. ഭാര്യ മരണപ്പെട്ടവർ, കുടുംബങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടവർ ഒക്കെ പറഞ്ഞിട്ടുണ്ട്. ഇൻഷാ അല്ലാ അതൊക്കെ എല്ലാവർക്കും വേണ്ടിയിട്ട് മനസ്സിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ കുടുംബങ്ങളിൽ നിന്നും ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അതൊക്കെ വേണ്ടിയിട്ട് ഇൻഷാ അല്ലാ. جددوا إيمانكم ونوروا قلوبكم بقول لا إله إلا الله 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 لا إله إلا الله. അൽഹംദുലില്ലാഹ്. ഓരോരുത്തരും 100 ചൊല്ലിയിട്ടുണ്ടെങ്കിൽ 18-20 ആളുകളുണ്ട്. 15 പഠിച്ചാൽ തന്നെ 1500. ഈ 1500 തഹ്ലീലിന്റെ മിസ്ല സവാബ് ഓരോരുത്തരുടെയും കുടുംബങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവർക്കും കിട്ടും. എത്ര ആളുണ്ടോ അത്ര ആൾക്കാർ ചൊല്ലുന്നുണ്ടോ അത്രത്തോളം കൂലി. നമ്മൾ സ്വന്തമായിട്ട് ഒറ്റയ്ക്ക് ഇരുന്നിട്ട് ഇപ്പം എന്തായാലും പൊതുവെ നമുക്ക് സമയം അല്ലെങ്കിൽ തന്നെ സമയം ഇല്ലാത്ത ആൾക്കാരാണ്. അതിൻ്റെ ഇടയ്ക്ക് കൂടെ ഇത്രയും തഹ്ലീൽ ചൊല്ലി തീർക്കുക എന്നുള്ളതും സമയം പലരും കിട്ടിക്കോളണമെന്നില്ല. പക്ഷെ ഇതുപോലത്തെ മജ്ലിസുകൾ പങ്കെടുക്കുമ്പോൾ എല്ലാവരും കൂടി ചെല്ലുമ്പോൾ ഓരോരുത്തരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവർക്ക് ഒന്നിച്ച് കിട്ടും. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂലാക്കട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി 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 റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫി മസീദ. يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعليم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അള്ളാഹുവേ, ഞങ്ങൾ ഇത്രയും സമയം ചൊല്ലിയ സ്വലാത്തുകളും ഫാത്തിഹകളും തഹ്ലീലുകളുമെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാവിധ തെറ്റുകളും കുറവുകളും എല്ലാം പരിഗണിച്ച് ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, ഇതിന്റെ എല്ലാം മിസ്ല സവാബിന് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക്, മറ്റംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹു അതുപോലെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ
എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ നിന്റെ എല്ലാം മിസ്ല സവാബിനെ എത്തിക്കണേ റഹ്മാനൻ. ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ റഹ്മാനൻ. ഖബർ നീ വിശാലമാക്കണേ റഹ്മാനൻ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനൻ. അള്ളാഹു എവിടാ നീ മണിയറയാക്കണേ റഹ്മാനൻ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബയുടെ ഖബറിൽ നീ നൽകണേ റഹ്മാനൻ. അള്ളാഹുവെ ജീവിതത്തിൽ എന്തെങ്കിലും അറിഞ്ഞോ അറിയാതെയോ വന്നുപോയ തെറ്റുകൾ ഉണ്ടെങ്കിൽ അള്ളാഹുവെ അത് കാരണമല്ല പ്രയാസം അനുഭവിക്കുന്നുണ്ടെങ്കിൽ ഞങ്ങൾ ഈ ചൊല്ലിയ സ്വലാത്തിന്റെയും തഹ്ലീലിന്റെയും ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഇതിനു വേണ്ടി ശാരീരികമായി മാനസികമായി പങ്കെടുക്കുന്നവർ, ആത്മാർത്ഥമായി പങ്കെടുക്കുന്നവരിലേക്ക് ഷെയർ ചെയ്യുന്നവര്, മറ്റുള്ളവർക്ക് പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നതെല്ലാം റബ്ബേ അതിൻ്റെ ഒക്കെ മസിൽ പങ്കെടുക്കുന്നതിൻ്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അള്ളാഹുവേ എല്ലാം നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാന്. എല്ലാ പ്രയാസങ്ങളും മാറ്റി റാഹത്തും സന്തോഷവും നീ ഖബറിൽ നൽകണേ റഹ്മാന്. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബേ ഖബറിൽ നൽകണേ റഹ്മാനെ. ഇരുട്ടാകുന്ന ഖബറിൽ നീ ഞങ്ങൾ ചൊല്ലി ഹദിയ ചെയ്തതും ഇതിനു വേണ്ടി പ്രവർത്തിച്ച സർവ്വത റബ്ബേ വെളിച്ചമാക്കണേ റഹ്മാനെ. അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ നീ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനെ. അള്ളാഹു മൈസിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുൽ ഒരുപാട് ഹലാലായ മുറാദുകൾ വെച്ചുകൊണ്ട് പങ്കെടുക്കുന്നവരുണ്ട്. പലവരും പറഞ്ഞവരുണ്ട്, ക്യാഷ് കളഞ്ഞു പോയത് കിട്ടാൻ വേണ്ടി പറഞ്ഞവരുണ്ട്, കൊടുത്ത പൈസ കിട്ടാൻ വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ഏൽപ്പിച്ചവരുണ്ട്, വിസടിക്കാൻ വേണ്ടിയിട്ട്, ഉപ്പ മരണപ്പെട്ട് ദുആ ചെയ്യാൻ വേണ്ടിയിട്ട്, അതുപോലെ മക്കളില്ലാത്തവർ അള്ളാഹുവേ, അതുപോലെ അങ്ങനെ ഒരുപാട് പ്രശ്നങ്ങൾ പറഞ്ഞു രോഗം കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുണ്ട്, വീടില്ലാത്തവരുണ്ട്, വാടക വീട്ടിൽ കഴിയുന്നവരുണ്ട്, അതുപോലെ ക്യാൻസർ ബാധിച്ചവരുണ്ട്, ഡയാലിസിസ് ചെയ്യുന്നവരുണ്ട്, അങ്ങനെ തുടങ്ങി രോഗങ്ങളെ കൊണ്ടൊക്കെ പ്രയാസപ്പെടുന്നവര്, മാനസികമായി മനസ്സമാധാനമില്ല, മാനസികമായ ടെൻഷൻ അനുഭവിച്ചുകൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ആളുകളുണ്ട്. അള്ളാഹുവെ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും എല്ലാം നീ മാറ്റി റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ മനസ്സിൽ എന്ത് വിഷമങ്ങളുണ്ടെങ്കിൽ റബ്ബേ നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനൻ. അള്ളാഹു മാറ്റി ഭൗതികമായി അനുഭവിക്കുന്ന പ്രയാസങ്ങൾ, വീടില്ലാതെ രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർ അള്ളാഹുവെല്ലാം നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനൻ. അള്ളാഹു ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളെ പലവരും രോഗികളാണ്. എൻ്റെ മടക്കമുള്ള പലവരും പ്രഷറും പ്രമേഹം കൊളസ്ട്രോളും കൊണ്ട്, അതുപോലെ ശാരീരികമായ വേദനകൾ, നടുവേദന, മുട്ടുവേദന, ഡിസ്കിന് പറഞ്ഞവര് അള്ളാഹുവെ എല്ലാ രോഗങ്ങളും നീ ഷിഫ നൽകണ റഹ്മാനം. പരിപൂർണമായ ആജിലായ ഷിഫ നീ നൽകണ റഹ്മാനം. ജോലിയിൽ പ്രയാസം അനുഭവിക്കുന്നവരുണ്ട്, ശമ്പളം കിട്ടാത്തവർ അള്ളാഹു കൊടുക്കാനുള്ളവർക്ക് കൊടുക്കാനുള്ളതും അതിനെല്ലാ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ കളഞ്ഞു പോയൊരു പൈസ ദിർഹംസ് അള്ളാഹുവെ അത് എത്രയും പെട്ടെന്ന് അവർക്ക് തിരിച്ചു കിട്ടാൻ നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനം. കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത എല്ലാവരുടെയും ഹലാലായ എല്ലാ മുറാദും റബ്ബേ ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. പങ്കെടുത്ത എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും മുഅ്മിനാത്തുകളും സഹോദരന്മാരും എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈർ ബർക്കത്തെല്ലാം ചെയ്യുമാറാകട്ടെ. ലൈക്ക് ചെയ്ത് ഷെയർ ചെയ്ത് സപ്പോർട്ട് ചെയ്ത് പ്രോത്സാഹനം നൽകിയത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാം സ്വാലിഹീങ്ങളാക്കട്ടെ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.